ندعو هكذا، نرفع يديه إلى السماء. لماذا؟ لأن نحن فقراء والغني فوق العرش. من يعتقد أن الرحمن موجود معنا في كل مكان، هل رأيتم يدعو هكذا؟ لماذا لا يدعو هكذا؟ الرحمن موجود في كل مكان، يدعو هكذا. لماذا يرفع فوق؟ لأن اعتقاده في الفطرة السليمة أن الرحمن فوق العرش. طيب إذا رأيتم القبوريين اللي يعبدون القبور، كيف يدعون من صاحب القبر، من الولي، من الشيخ البدوي، من الشيخ الجيلاني، كيف يدعون على القبر؟ جاء وقف فوق قبره، يا شيخ شيئا لله، يا شيخ جيلاني شيئا لله، يا ولي ارزقني ولد، يا ولي ارزقني رزق، يا ولي. طيب هو مات وابنه صار يتيم، كيف يعطيك رزق وابنه يتيم على شعره؟ زوجته بعد 4 أشهر و10 أيام تزوج مع واحد ثاني، وهو رزاق وعنده مفاتيح الرزق وعنده مفاتيح الأولاد، كيف يعطيك الرزق وهو في قبره؟ طيب واقف على القبر ويده هكذا، يا شيخ يا جيلاني يا بدوي يا فلان يا علان. طيب أنت اعتقادك أن هذا الميت المدفون يعلم الغيب ويعرف كل شيء وعنده حق، اطلب هكذا لأنه تحت مو فوق. تقول يا بدوي آتنا، يا شيخ آتنا، يا ولي ارزقنا، لأن أنت تحت، أخرج لنا شيء في القبر وأتانا الولد، إنا لله وإنا إليه راجعون. أين أقول؟ فاعتبروا يا أولي الأبصار، أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. مات، توفى، انتقل من الدنيا إلى الدنيا، إلى البرزخ، إلى الآخرة، ولا يعلم شيء. الميت هل هو يتصل بنفس أو بيد الناس الأحياء؟ ما رأيكم؟ بيد الناس، يغير لباسه ويلبس كفنه بنفس، يدخل ما شاء الله عزكم الله في دورة المياه ويغير لباسه ويرجع؟ لا، محتاج للأحياء وهو ميت. طيب بدأ تمشي جنازة إلى القبر، ما شاء الله يمشي على دبابه، على الدراجة، على الخدمين، محتاج 4 من الشباب يرفعونه على الأكتاف. طيب وصل القبر ما شاء الله، هل هو ينزل في قبره بنفس أو محتاج أن يعلق أحد مع لباسه مع كفنه في قبره؟ خلصنا إلى هنا، هل هو يغلق قبره بنفس أو محتاج للأحياء؟ وكيف بعد دفنه مترين في الأرض صار وهاب وصار عنده مفاتيح الرزق؟ هذا هو الشرك اللي كان في أيام المشركين أهل مكة. بل أقول لكم كلمة يا إخواني، في أيام هذا زاد الشرك والكفر أشد من أيام المشركين في زمن رسول الله صلى الله عليه وسلم. في زمن الرسول صلى الله عليه وسلم ماذا كانوا يعتقدون؟ كلمة من قلبي إلى قلوب الأحياء، هم كانوا يعتقدون هؤلاء شفعاؤنا عند الله، بس ما يقولون هذا رب ولا يقولون هذا إله، لا، هؤلاء شفعاؤنا عند الله، ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى، ما نعبدهم لأجل أن نتقرب بهؤلاء إلى الله عز وجل. والمشركين في زمن هذا ماذا يقولون؟ أنا سمعت لأحد هداه الله إلى التوحيد يقول يا حسين أنت شريف، يا حسين أنت نظيف، يا حسين أنت أكبر من الله. يا حسين أنت شريف، يا حسين أنت نظيف، يا حسين أنت كبير، أكبر من الله أكبر والصلاة. يا حسين أنت كبير، أكبر من الله أكبر والصلاة. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز.
والله ما قال أبو جهل هكذا. يصبون أن علي هو الله، العلي هو الله. باللغة العربية نقول إله، باللغة الإنجليزية نقول God، باللغة الأردو نقول معبود، باللغة الفارسي نقول خدا. هذا كلها أسماء علي. الفرق وشو؟ قال هو فوق العرش علي وهذا على الأرض علي. هذا شرك أكبر. هذا جرم ما كان في أيام مشركين مكة. وقال الله عز وجل إنه من يشرك بالله يصلي 5 صلوات، يصوم سنويا، يحج سنويا، وعنده أعمال ما يعلم إلا الله، ولكن معه الشرك. إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة مأواه النار وما للظالمين من أنصار. لا يغفر أن يشرك به. गुनाह माफ हो सकते हैं, जिना माफ हो सकता है, चोरी माफ हो सकती है, कत्ल माफ हो सकता है, शिर्क माफ नहीं हो सकता। जरूरत है इस वक्त फिर उसी तहरीक को बर्पा करें जो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की। क़ूलू ला इलाहा इल्लल्लाह قبل الصلاة قولوا لا إله إلا الله، قبل الصيام قولوا لا إله إلا الله، قبل الحج قولوا لا إله إلا الله. أمة في هذه الأيام أمة إسلامية دخل في سرداب الغفلة من هذا التوحيد، وبدأ عبادة القبور، عبادة المشايخ، عبادة العلماء، يسجدون للقبور، يطوفون على القبور. ما أتكلم في الهواء، عندي فيديو من أحد المناطق الباكستانية، هناك قبر لأحد الأولياء، والله رأيت بأم عيني يحجون إليه حج الطواف.
बर्फ नजर रास्ता हाँ बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह न्याज पाओ मुर्शिद का तखत है। बिस्मिल्लाह करो नजर अल्लाह नियाज हुसैन। बिस्मिल्लाह करो बिस्मिल्लाह बाबा राखी पाई जाओ। बिस्मिल्लाह बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह करो बीबी मुराद डालो चराखी जो मौला तानु तौफीक दे। बिस्मिल्लाह करो नजर अल्लाह नियाज हुसैन। गाजी कदीम जुदा तमाम लोग बाहर मुल्क से भी आते हैं और दुनिया में 4 सूबे हैं पाकिस्तान के अंदर, चारों सूबे के आदमी आते हैं और इधर हज करने आते हैं। ये किस्म का हज है गरीबों का, और जो पैसे वाले हैं वो तो चलो ऊपर चले जाते हैं सऊदिया। ये लोग पूरी इधर मिन्नतें करते हैं ना, अल्लाह इनको बहुत देता है, कलंदर के मुहाफे से इनको बहुत मिल जाता है। ये जो चीजें हैं ये कदम पा गए इधर जो है ना हजरत अली साईं के जुल्म आई थी, और नजारा है तख्त मुबारक है, उधर जो है 4 यार बैठ के कचारी लाई थी। ये शान है, इनको पत्थरी मारनी पड़ती है लाजमी। और इसके अलावा बहुत सारी जगह हैं जो इनके टुरने फिरने वाली यारतें जितनी करो उतने कम है। ये अल्लाह का हमारे ऊपर करम है, हम कलंदर बाबा के पड़ोसी हैं, साथ बैठे हैं, उनकी हमारे ऊपर छां है। लख लख शुक्रिया है उसका। ये किस्म का हज है, सऊदी में पत्थर मारने पड़ते हैं और इधर भी पत्थर मारने पड़ते हैं। ये अल्लाह ने बोला भाई जब तुम लोग इधर नहीं आ सकते हो कलंदर बाबा जी हेलो। ये शैतान है जी, इसको लोग जो साथ साथ कैंकरी मारते हैं आगे इधर, और जो बाकी जो साथ साथ जो नजर आ रहे हैं वो 4 चिराग हैं इधर के, जिधर लोग आके सलाम करते हैं, इसलिए इनको पत्थर मारते हैं। रस्म है यहाँ की।
ये कसाई लोग हैं, इन्हों पे रस्म है, यहाँ पे पत्थर मारोगे ना तो इसकी दुआ कबूल होती है यहाँ से। ये कसाई लोग हैं ना, इन्हों पे पत्थर मारे, ये दुनिया देख रहे हैं आपको दी मैंने, इस पे मैंने दुआ कबूल होती है साईं की। जी असल बात ये है एक्चुअली बात ये है कि जिस तरह हाजी साहिबान मदीना शरीफ जाते हैं ना, तो उस जगह पर 3 मुकाम बने हुए हैं शैतान के। उस जगह पर शैतान के 3 मुकाम बने हुए हैं। एक जगह पे उसने जाके हजरत हाजरा को वर्गलाया, वहां पर उसे थप्पड़ पड़े, वो मुकाम है उसका, वहां पे वो आया था। एक मुकाम है जहां पर उसने हजरत इस्माइल को वर्गलाया कि ये तुम्हारा बाप है, तुम्हें ज़बह कर देगा, वो भी मुकाम है। उस जगह पर भी उसे थप्पड़ पड़े, उसे लान तान हुई। और तीसरा मुकाम है जब हजरत इब्राहिम के पास गया और उन्हें जाकर वर्गलाया कि तुम क्या करने लगे हो, 70 साल बाद अल्लाह ने तुम्हें बेटा दिया और वो बेटा तुम ज़िबा कर देने लगे राय खुदा में। इसी तरह ये मुकाम है उसी शैतान का, वो 3 मुकाम अभी कायम है। और अलहाज साहिबान वहां जाकर उन्हें 7-7 कंकर मारते हैं। वो जगह शैतान के लिए मुख्तस हो चुकी है। इसी तरह यहाँ पर जो हजरत कलंदर किबरिया सरकार को मिलने आते थे, हजरत उस्मान मरवंदी रहमतुल्लाह अलैह को जो जाहिर आते थे उस वक्त, ये उनको वर्गलाता था। और कुछ एक दफा अल्लाह ताला के नेक बंदे कहा जाता है कि यहाँ पर आए और उन्होंने आगे जाने के लिए रास्ता तलब किया, तो कहने लगा यहाँ पर क्या तुम्हें मिलेगा, तुम अल्लाह अल्लाह करो, अल्लाह से बड़ी तो कोई चीज नहीं, पर हम मानते हैं अल्लाह से बड़ा कोई नहीं, लेकिन अल्लाह ताला की जात भी किसी का पल्ला पकड़ने मिलती है। शैतान ने यहाँ पर आकर उन्हें वर्गलाया, उन्होंने यहाँ पर उन्हें लानत की। इस वजह मकाम इब्राहिम वयुसम्मून हादा हज अल-फुकरा اللي عنده فلوس يروح السعودية، ما عنده فلوس يأتي هنا ويحج. إنا لله وإنا إليه. والله غيرك ناس يطوفون على القبر، ناس يسجدون للقبر ويشربون ماء زمزم، عنده ماء نجس خبيث حتى لونه أسود. इधर मेरे को इधर पुत्र पकड़ो हम चलेगा मर गया है तुम्हारे, ये ले जाओ ये ले जाओ ये ले जाओ, कोई नहीं ऊपर से ढक्कन में खोलो ना यार, ढक्कन को तकलीफ है। ले आओ नजराना भाई, नजराना मगर नजराना डपट के रखे जरा तो भाई मुझे तंग आ गया नजराना जो बाबा जी को कहा पानी किधर आ रहा है मुला को हाँ जी इतने हो रही और ही जानता बाँ भारी होते ऐसे थोड़ा देखो क्या ही है यार, नजराना लो भाई चले आज चला तुम ही ले ले पूरे। हाँ भाई आइए यार, हाथ में आइए करके नहीं रह भी मारो थोड़ा मारे जाए हमसे और यार सर
बाबा जी तुसी चला पानी चल मिट्टी कितने मिट्टी तेल है सरकार ने तेल ला के सरकार ने माल साबन और सामने नहीं बुढ़ी जी की ये तो चुभी इन्होंने मारे थे एक डुबकी मार के إنا لله وإنا إليه. إذا يدخل الشرك يخرج العقل، عقل السليم يخرج من قلب المشرك. فهلنا نحتاج أن ندعو إخواننا إلى التوحيد مرة ثانية. نقول قولوا لا إله إلا الله تفلحوا تملك العرب والعجم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يجمعنا في الفردوس كما جمعنا في هذا المكان الطيب، كما جمعنا في هذا المسجد المبارك. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. لا يجوز أن نصلي خلف مشرك، والعقيدة وحدة الوجود هذا أخطر من عقائد اليهود والنصارى. قال شيخ صالح الفوزان حفظه الله: عقيدة وحدة الوجود من يعتقد أن الرحمن موجود في كل شيء، وكل شيء في الدنيا هذا نعوذ بالله ثم نعوذ بالله صور من صور الرحمن، هذا كفر أشد من كفر اليهود والنصارى. إنهم قالوا عيسى ابن الله وعزير ابن الله، صار عندهم إلهين عيسى والله، ولكن في العقيدة والوجود يعتقدون كل شيء هو الله. فمن يعتقد هذا الاعتقاد لا يجوز أن نصلي خلفه. وكتاب فضائل الأعمال اللي من كتب جماعة التبليغ، ومع الأسف الشديد هذا كتاب ترجمت إلى عدة لغات إلا عربي، موجود بلغة الأردن أصلا، الهندي والبشتو، إلا عربي، ولا يترجمون إلى يوم القيامة. لماذا؟ أطفال العرب إذا قرأوا هذا العقائد يتبرؤون من هؤلاء. فإذا ذهب العربي يأتون رياض الصالحين، تفضل يقول ما شاء الله رياض الصالحين كتاب ممتاز من أهل السنة والجماعة. وإذا جاء عجمي غير العربي يأتون كتاب إيش؟ فضائل الأعمال. ويقول شيخ زكريا مؤلف الكتاب في كتابه فضائل الصدقات مجلد 2 صفحة 558: وتعالى الله عما يقول أنا والله شيء واحد، ما فرق بيني وبينه، هو شريكي وأنا شريكي. अल्लाह जो तू है वो मैं हूँ, जो मैं हूँ वो तू है, मैं और तू खुद शिरक दर शिरक है.
هذا كفر بواح، هذا شرك أكبر، شرك في ذات الله عز وجل. ولا يجوز أن نصلي من يعتقد هذه العقائد. أسألكم سؤال، إذا تخرجون من هذا الدرس من هذا المسجد رأيتم تاكسي موجود على الشارع، تفضلوا وديكم أوسلو وديكم مكانكم ومجانا بلاش دون فلوس، ولكن رأيتم سائق أعمى تجلسون خلفه؟ ليش؟ مجانا يا شيخ، بدل ما نمشي نركب. هذا شغله هذا شغلنا، بعدنا شغله هو صلاته، هو بدنا نصلي خلفه صلاتنا، ما في شيء. أقول هو يسوق شغله وأنت تجلس شغلك. يقول يا شيخ يموت وأنا نموت معه، ما نبي ندخل. ما يعرف شيء. طيب مشرك ما يعرف شيء عن الدين، كيف نجعله إمام المسلمين وكيف نصلي خلفه؟ لا يجوز نصلي خلف أي صاحب بدعة اللي بدعته يؤدي إلى الكفر، أو صاحب اعتقاد شرك الأكبر، والله أعلم. وهذا فتوى الشيخ عبد العزيز آل الشيخ مفتي سماحة المفتي المملكة العربية السعودية، فتوته موجودة عندي، ويقول لا يجوز نصلي صلاة من يعتقد اعتقادات اللي موجود في كتاب فضائل الأعمال. كان في كتاب ألفه زكريا. نعم زكريا كان زولوي. وذكرت فيه شركيات في شركيات واضح. نعم. والأسبوع الغد إن شاء الله تعالى في الجمعة سيكون اجتماع لهم في غير البلد. هذا نصيحتك عن هذه الجماعة؟ ولا ليس نصيحتي، بل هذا نصيحة سماحة المفتي شيخ عبد العزيز آل الشيخ في فتوته. يقول لا يجوز أن نسمع لهم أن يبيتون في المساجد ويجمعون في المساجد، بالشرط إذا جاءوا هنا قل يا شباب الكتاب هذا اتركوه هنا، اقرأوا القرآن مع ترجمة، موجود باللغة الإنجليزية، موجود باللغة الأردن، موجود باللغات، اقرأوا القرآن، اقرأوا صحيح البخاري اللي هو قال الله وقال الرسول. إما هذا كتاب يعني من باب بداية الكتاب صفحة رقم 3 أو 4 مكتوب فيه تمهيد فضائل الأعمال، فضائل أعمال. إيه هو هذا فضائل أعمال، تبليغ نصاب، فضائل أعمال، فضائل الصدقات، فيه مجموعة عن فضائل الصلاة والذكر يقول في بداية كتابه قال كنت عام كذا وكذا مريض عقليا ذهنيا، كنت مريض، فدكتور نهاني أن أشتغل في أي شغل يتعلق بالعقل، فكان عندي أيام فاضي، ففكرت ماذا أفعل، فبدأت ألفت كتاب عن الدين. ما شاء الله عليك تبارك الله، أنت مجنون الآن وتؤلف كتب عن الشريعة. لا تكرر إن شاء الله. إمام بخاري رحمه الله إذا يريد يكتب حديث الرسول صلى الله عليه وسلم في كتابه كان يختصر يصلي ركعتين، ثم كان يكتب وهو في رياض الجنة، وهذا ما شاء الله عليه، ويكتب. وماذا يكتب؟ يقول عدة شباب من العرب زاروا قبر الجواد السخي على الإبل فناموا على القبر، فهذا صاحب القبر جاء في منام صاحب الإبل قال ما شاء الله أنت جيتم لزيارتي وترجعون جوعانين، ما يصلح لي أنا جواد، هذا عيب علي، فممكن تبع لي الإبل هذا أشتري منه وعندي أفضل منه في البيت وأتي؟ قال ما فيش، اتفقنا. فمكتوب كتب الشيخ زكريا يوم قاموا من النوم قام صاحب القبر ونهر الإبل، قال وجدوا مذبوح جاهز، أخذوا وأكلوا ووزعوا وكانوا في الطريق، وجاء في طريق الرجل فيكم فلان ابن فلان؟ قال نعم أنا. قال هل بعت شيء؟ صاحب القبر قال والله في المنام بعت. قال هذا قبر والدي وأمرني أن أرد لك بديل وتفضل. تعليق من شيخ زكريا قال هذا نهاية الجودة حتى بعد الموت، ما يترك يأتي إلى القبر ويرجع جوعان. ما شاء الله رجع القبر وما تعمل، أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. هذا صاحب القبر خرج من قبره لأجل نهر الإبل. طيب لماذا ما ذهب إلى زوجته يسلم عليه ويزور الأطفال ويرجع؟ هل هناك تفتيش جوازات؟ خرابيط. هذا هو الشركيات. يعني هذا جبت لكم مثالين، إما كتاب مليء بهذا العقائد
فهن تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان، فتعاونهم في نشر هذا الكتاب تعاون على الإثم والعدوان، لا يجوز أن نسمع لهم إلا يتركون هذا الكتاب ويسمعون قرآن ترجمة حديث. قل عندكم رياض الصالحين، اقرأوا رياض الصالحين في هذا المسجد مسموع لكم، ولكن تقرأوا هذا الكتاب اللي مليء بالشركيات والخرافات ما نسمع له. السلام. جزاك الله خير يا شيخ. رأيت رسالتان ألف عن جماعة التبليغ من قول البليغ في تحديد جماعة التبليغ. اي نعم شيخ تويجري. صح. اي نعم. ورسالة آخر ألفه شيخ الصومال اسمه محمد هادي. اي نعم. توضيح الحق والتحذير من جماعة التبليغ. اي نعم اي نعم. وفي كتاب ثالث جماعة التبليغ في شبه القارة الهندية، شيخ أبو أسامة سيد طالب الرحمن، هذا شقيقي وأخي. بعد أن قرأنا هذه الرسالات رأينا أغوال كثير وشركيات كثير ذكر عن هذه الجماعة. بعد أن جربنا لنحذر الشباب الذين يتبعون هؤلاء الجماعة، يزعمون أن الجماعة يخرجون الشباب من بيئة الفسق إلى بيئة الطاعة لله سبحانه وتعالى ويأتونهم إلى المساجد. هذا زعم كبير، يعني نحن لا نستطيع أن نحجمهم من اتباع هؤلاء الجماعة. ما نصيحتك لهؤلاء الشباب؟ الآن عندنا كثيرون ويتبعونهم ويخرجون معهم أقول هذا صحيح أن شارب الخمر تاب بسبب هؤلاء، شارب الدخان تاب بسبب هؤلاء، الزاني تاب بسبب هؤلاء، صحيح لا شك في ذلك. هل ما نتكلم في الأعمال؟ هل نقول الزاني خالد مخلد في النار؟ لا، ليس مذهب أهل السنة والجماعة. هل نقول الشارب الخمر مدمن الخمر خالد مخلد في النار؟ لا. ولكن المشرك، أقول لكم مثال، هذا زاني شارب الخمر آكل الربا، كل الكبائر موجود هنا إلا الشرك وهو موحد، هل يبقى في النار أو يدخل الجنة؟ يدخل الجنة. يدخل الجنة بمشيئة الله ويخرج من النار بتوحيده. إيه نعم بسبب التوحيد. وهنا رجل يصلي مو 5 6 يصلي صلاة التهجد، حافظ القرآن، ملتزم المساجد، شاب ملتحي ملتزم، لا ينظر يمينا ولا شمالا، ولكن يعتقد اعتقاد وحدة الوجود، هل ينفع صلاته؟ هل ينفع صيامه؟ لا. ليش؟ هذا قال الله عز وجل عن الأنبياء ليس عن عامة الناس. ذكر أسماء أنبياء في القرآن ثم قال ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. ماذا قال الرسول صلى الله عليه وسلم سيد البشر؟ لئن أشركت أي يحبط. فإخوان هنا قضية الشرك، مو قضية من أشياء بسيطة، لا، قضية الشرك، اعتقاد الشرك. فما ننظر هنا إلى الصلاة والصوم والحج والزكاة. كم حج أبو جهل؟ ما حج أبو جهل؟ يقولون 40 مرة. هل نفع؟ ما نفع. ليش؟ كان فيه الشرك. وأقول وأنا في مسجدي وأنا في المسجد، أبو جهل ما كان يعتقد اعتقاد وحدة الوجود، عقيدة وحدة الوجود أن كل شيء هو الله. ذكر صوفي من مشايخ جماعة التبليغ اسمه الشيخ أشرف الريتانوي في كتابه إمداد المشتاق، موجود عندي وموجود على المواقع أيضا، يقول جاء عند الشيخ الصوفية رجل قال أنا سمعت من كل شيء هو الله وتعالى الله عما يقولون، فجاب في صحن حلويات وعزكم الله، جاء في صحن خضروات، قال أنت قل كل شيء هو الله، هذا وهو كل شيء واحد ما في فرق، قل هذا وكل هذا. فيقول تانوي أكل الحلويات بشكل الإنسان، كان شيخ وجالس وأكل، ثم هذا كان ابن الوقت عند الصوفية منازل ودرجات، ابن الوقت، ثم فناء في الشيخ، فناء في الرسول، فناء في الله، فناء الفناء، فناء الكلي،
حاجات غير موجودة في كتاب الله عز وجل. ثم غير صورته إلى صورة الخنزير عزكم الله وأكل الخزعبلة، قال هذا هو كل واحد ما في فرق. فهذا هنا قضية ليس قضية اللحية والذكر والحلقات، لا، قضية العقيدة، التوحيد، الشرك. فهؤلاء عندهم، أنا أضرب لكم مثال حتى تفهمون أكثر من ذلك. عندنا أنتم إن شاء الله من السودان أيضا من القرى تعرفون اللي يحلب الحليب ثم يأتي المزرعة ثم يوفي البرميل الكبير هذا ثم يذهب إلى المدينة ويدق باب كل باب 1 كيلو 1 كيلو 1 كيلو، إن شاء الله فاتورة متى؟ بعد شهر. ما رأيكم بعمل هذا؟ أليس عمل جبار؟ صح؟ فهمتم المثال؟ طيب هذا ايش تسمونه؟ احنا نسميه دودي، ها؟ وهذا صاحب الحليب ما غسل القدر يوم يومين 3 4، صار فيه السم وصار فيه شيء، حتى في حليب تازج وزع كذا على الناس. ابن فلان شرب، مستشفى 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 مستشفى. جيتم كلكم مسكتم، وش سويت انت؟ وش سويت؟ الله يهديك، هذا طفل في المستشفى، والله طفل في والله. قالوا اترك هذا مستشفى مو مستشفى. شوف جهودي اخرج قبيل الفجر واذهب المزرعه واجلس تحت جاموس، ثم الحليب هذا ثم على دراجه امشي ونص كيلو هنا نص كيلو هنا نص كيلو، وما اخذ فلوس الا بعد شهر. شوف جهودي وقتي كيف. قال أنت وجهودك ما نبغاه. القدر هذا مليان خربان فيه سم، ما غسلت أنت الله يهديك، خربت أطفال ما بتاتا، خربت بطون الأطفال الله يهديك كلهم في المستشفيات. ما ننظر إلى جهود، صح ولا لا؟ جهود جماعة تبليغ على العين والرأس، خروجهم وقتهم فلوسهم كل شيء على العين والرأس. ماذا يوزعون يا أخوان؟ ماذا يقرؤون؟ ماذا يدرسون؟ القرآن؟ أهلا وسهلا، نحن معهم. لو قرآن، لو تراجم، لو تفاسير، لو أحاديث، لو صحيح البخاري، لو صحيح مسلم، معهم. عندهم كتاب، ومع الأسف الشديد يقول المؤلف كنت في سنة كذا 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 مجنون وألفت هذا الكتاب. أنا ما نبي، أنا نبي ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. نحتاج الأمة إلى القرآن، الأمة نحتاج ندعوهم إلى هذا الكتاب. मैंने मिसाल बयान की भाइयों के लिए कि दूध वाला, दूधी जिसे हम कहते हैं, वो सुबह सुबह निकलता है, दूध निकालता है बाजार से, मजरे से घर में आता है, फिर एक एक डोर टू डोर जाके वो दूध बेचता है. لا مو سؤال، هو نبي نفس الكلام باللغة الأردية أنا فأترجمه. वो डोर टू डोर जाता है, दूध देता है, लेकिन उसने अपना वो पांडा नहीं धोया हुआ. 1 दिन 2 दिन 3 दिन गुजर गए, वो सारा उसका वो अंदर से सड़ गया, खराब हो गया, और उसी में दूध डाल रहा है बेच रहा है, डाल रहा है बेच रहा है. आपके बच्चों ने पिए, मोशन लग गए, हॉस्पिटल दाखिल हो गए. अब आप उसको कहते हो कि भाई अल्लाह तुझे हिदायत दे, तेरे बर्तन की सफाई नहीं की तूने, क्या है? वो कहेगा इसको तो छोड़ो पर कौन अस्पताल गया या नहीं गया, ये देखो मेरी मेहनत कितनी है, तो उसकी मेहनत देखी जाएगी. हम कहेंगे भाड़ में गया तू और तेरी मेहनत, मेरा बच्चा तो अस्पताल दाखिल हो गया ना, तू सप्लाई क्या कर रहा है? हमने सप्लाई लाइन देखनी है. तो जमात तबलीग की मेहनत, उनका खरूज, उनका वक़्त, उनका पैसा, उनका वो सब इंतहाई कीमती है. असल सवाल सप्लाई क्या है? क्या कुरान सप्लाई कर, कुरान की तालीम सप्लाई कर रहे हैं, इसका तर्जुमा पढ़ा रहे हैं, लोगों को इससे जोड़ रहे हैं? वो तो कहते हैं कि कुरान को उस वक्त तक बयान नहीं करना चाहिए 15 अलूम में आपके पास आ जाए. कुरान से तो तोड़ के वो फ़ज़ाइल आमाल किताब, जिसके स्टार्टिंग में तमहीद में वाला जिक्र लिखते हैं कि सन फला फला में फला फला महीने में एक दिमागी मर्ज का शिकार हो गया, डॉक्टरों ने मुझे मना कर दिया कि कोई ऐसा काम न करना जिससे आपका दिमागी ताल्लुक. तो ये किताब जो आप सप्लाई कर रहे हैं वो तो शिर्क और खुराफात और भरी पड़ी है. फी नफ्स अल किताब क़िस्सा लि अहमद रफ़ाई, फ़ज़ार अहमद रफ़ाई क़ब्र रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, फ़क़ाल या रसूल अव्वल कुन्त उरसल रूही لتقبيل يدك والآن جئت مع روحي وجسدي. ما أدري كيف هذا يرسل روح بدون جسد، والله أعلم. هذا أيضا معرفة من معرفات الصوفية. يبقى جسده في هند ويرسل فقط روح، ما شاء الله عليه. كيف يفرق؟ وإذا خرج روح من جسد انتهى.
اكسباير. طيب ما عليك. قال الآن جاء دور الروح والجسد، فأريد قبلة على يدك يا رسول الله صلى الله عليه وسلم، أخرج اليد. فخرج ليد الرسول صلى الله عليه وسلم لأحمد الرفاعي، فشافوا 90,000 شخص إلى زاروا يد الرسول صلى الله عليه وسلم، 90,000 شخص، ومنهم الشيخ عبد القادر الجيلاني رحمه الله. لا إله إلا الله، إنا لله وإنا إليه. طيب العقل موجود، هذا قبر وخرج يد، هل ينظرون إلى هذا اليد 90,000 اللي جالسين حوله، أو فقط 100-200 اللي حول القبر؟ ماذا خرج اللي رآهم 90,000 شخص؟ طيب السؤال الثاني، هذا اليد ما خرج لعمر يوم كان يصلي في المحراب وأبو اللؤلؤ مجوسي المجرم موجود في المحراب؟ ما خرج يد يقول يا عمر انتبه من ما خرج هذا اليد يوم عثمان رضي الله عنه وارضاه كان مسجون في بيته، ما خرج يد. ما خرج يد يوم معاوية كان يطلب رضي الله عنه من علي قصاص من دم عثمان رضي الله، ما خرج يد. ما خرج إلا الرفاعي بس، لا لأبو بكر ولا لعمر ولا لعثمان ولا لعلي. ما هذا خرافات، وهذا موجود مليء بكتاب. لو أفتح عليه الكتاب هذا ممكن الليلة كامل ما يكفي. فهذا سبب انتبهوا، هنا قضية ليس الصلاة والصيام وذكر وتهجد، لا، هنا قضية توحيد توحيد توحيد، اللي دعوة الأنبياء من بداية الأنبياء إلى محمد صلى الله عليه وسلم، قولوا لا إله إلا الله. جزاكم الله خير.